لا أعبد. And again. لا أعبد. أعبد. And again. Next read. Yes, next. تع ما تع. Next letter. Okay. تعب. Next letter. Yes. تعبد. Read again. لا أعبد ما تعبدون. Okay, next. Yes, next. Okay. ولا. Read again. ولا. لا مالي ما تزبر لا. ولا. Next. Okay. ولا أن. غنى نون أن غنى. غنى. Red color is for غنى. Okay. What is غنى? Do you know? In غنى we stay the sound into one nose for 3 seconds. Okay. أن. جنون زبر أن. ولا أنتم. Next. عين खड़ी زبر ع. Read again. Next letter. Yes. عابي. Next. Start. عابد. Next letter. Okay. عابدون. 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 Read again. عابدون. Next. What is this letter? Okay. Yeah. Next. ما أعبد. ولا أنتم. ولا أنتم. عابدون ما أعبد. ولا أنتم. عابدون ما أعبد.
ولا أنتم عابدون ما أعبد. Next ayah. ولا. Next letter. Yeah. Next. ولا أنا ولا أنا. Next. عين ألف زبر ع. Next letter. Yeah. عابد ما عابد ما. Next. Okay. بات زبر بات تانين بشتم. بات زبر بات. بات زبر بات. عبدتم عبدتم. ولا أنا عابد ما عبدتم. عبدتم ولا أنا عابد ما عبدتم. عابد ما عبدتم. Better look at the page. Next Irish. Okay. Okay. Next. ولا أنتم. Next read. Next. Yes. عابي. Next. Next. عابدون عابدون. Next. Okay. Next. Okay. ما أعبد ولا أنتم عابدون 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 ما أعبد
ولا أنتم عابدون ما أعبد लास्ट आया ओके गुड नेक्स्ट ओके नेक्स्ट ओके वालिया वालियदी गुड माशाल्लाह very good you read very well okay now I will need you repeat after me one time without spelling okay look at the page from first ayah focus on lesson okay beta suratul kafirun this is name suratul kafirun bismillahir rahmanir rahim قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ما أعبد इससे कलकला लेटर दालिस ऑन कलकला ओके ولا أنا عابد ما عبدتم ولا أنا عابد ما عبدتم عابد ما عبدتم ولا أنا عابد ما عبدتم ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد عابدون ما أعبد لكم دينكم ولي دين Okay, next surah, Suratul Kawthar. Okay, this name surah, Suratul Kawthar. Bismillahir Rahmanir Rahim. Inna a'tainaka al-kawthar.
إنا أعطيناك الكوثر. First time غنى and long read known on mud sign. Okay. إنا أعطيناك الكوثر. إنا أعطيناك الكوثر. إنا First time غنى and long read known on mud sign. إنا أعطيناك الكوثر. أعطيناك الكوثر. إنا أعطيناك الكوثر. أعطيناك الكوثر. فصل لربك وانحر. فصل لربك وانحر. Next. فصل لربك وانحر. فصل لربك وانحر. إن شانئك إن known is not long read, just غنى. إن شانئك هو الأبتر. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. إنا أعطيناك الكوثر. كالكوثر. إنا أعطيناك الكوثر. Next. Again. كل إنا أعطيناك الكوثر. Next. أعطيناك الكوثر. Allah. إن again. فصل لربك وانحر. فصل لربك وانحر. إن
شانئك هو الأبتر. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك إن شانئك إن شانئك إن شانئك هو الأبتر. Next. هو الأبتر. You have to practice from this lesson, okay? ओए असर करते आजू कुछ ही नहीं तू Need to meet tomorrow this lesson, inshallah, okay? Okay, now you read. Calm lesson read. Second kalma shahada. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. Third kalma read. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. Four kalma read. Four kalma tawheed. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو حي لا يموت Next page, where are you looking? أبدا أبدا ذو الجلال والإكرام ذو الجلال والإكرام بيده الخير وهو على كل شيء قدير. Okay, read again. Four kalma. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو حي لا يموت
أبدا أبدا ذو الجلال والإكرام بيده الخير بيده الخير وهو على كل شيء قدير. Okay, see you next class. Inshallah, new lesson. Assalamu alaikum. Allah Hafiz.